احنا الطريق. يا خويا، شلونك؟ زين؟ شلونك؟ الحمد لله، انت شلونك؟ والله زين. شنو هي؟ شنو؟ زين زين. زين، ماكو كليت هاي بالنمر. شلون؟ انا اقول لك كليت بالنمر. لا لا، يعني شلون؟ الحمد لله زين. انت ابوك شلونك؟ والله من انا زين، ما قلت ما ادري، بس طريقه ما المستشفى. تستلم فلوس. لا، ما معاي، يقولون ما يستلم. شنو يا اخوي؟ ابوك ما عندي طاس. لا، ما راح، ما ذاك اليوم، قبل ذاك اليوم قطعوه. والله يعني اتفق. بس انا اليوم جاي تاخذ منك فلوس 10 ملايين. وي اخوي، ايش فيك؟ سمع 10 ملايين، بعدين الدكتور يسوي. انا اليوم اريد 10 ملايين ولا توديني غير. والله اخوي، زين المستشفى وال10 ملايين فنان الدكتور. والله بقى لي شهر شهرين وانا اجيك. انا اليوم اريد اليوم. يا اخوي. انا اسافر، انا ما ابقى في العراق، انا اسافر وياي، يلا. انا يا اخوي جزاك، بس انا يمكن السينمات فيها ايش بعد. انا اقول لك هسه حتى 4 ملايين. 3 ايام، 3 ايام. هسه جيب لهم كل حقهم وتعال، اليوم ما عندكم، اليوم ما نسوي. اليوم ما اسوي. اليوم راح نسوي لكم حقهم. استغفر الله، انا جاي اعلمك يا جماعه، احكي قسم. ايش؟ جاي اعلمك حقهم. تدري يا اخوي، بس انا يا اخوي انا بعد ما مسوي لا هاي. والله يعني شلون؟ شو اليوم العيد؟ ادري العيد، بس هسه راح نسوي. يلا امشي السوق. هم طبعا لا يدري، لا يجون، هم قالوا احنا بدي راح نجي.